پانی دوبارہ اپ ہونا شروع ہویا ہوئے۔ اے کلے نے ٹھیے لگے نا تے دیکھو پانی انہاں چوں ہن اپر آئی رہیا ہوئے۔ ٹھیک ٹھاک۔ کل جڑا کم کنٹینیو سی نا جناب، او ہاف انہاں بالکل فائنل کر چھوڑیا ہوا ہے۔ اور جس جگہ پر کل شٹرنگ لان لگے سن نا، اس جگہ نے اوپر شٹرنگ فائنل کری چھوڑی ہے۔ اور اس نا جڑا نا ہن کنکریٹ پروسیس شروع ہوسی۔ باقی پتھر وغیرہ بالکل ریڈی نے اور کنکریٹ اسی، اور اج ہوئی سکنا کہ اس جڑا نیکسٹ جڑا ہاف ہے نا، اس کی بھی شروع کرسن۔ اور ادھر تک لگے کہ کتنی زیادہ ہائٹ ہوئی گئی ہے اس جگہ نی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ اج 6 جولائی اور دن ہے سوموار نا، اور تساں نال شیئر کرساں رٹھوعہ ہریام برج نی تازہ ترین اپڈیٹ۔ اور اس تو پہلے تساں دسنا جلاں کہ آزاد کشمیر اندر انٹرنیٹ سروس اجے تک بحال نہیں ہوئی، اور کل بھی کمپلیٹ لاک ڈاؤن سی پورے آزاد کشمیر نے اندر۔ اج جڑا نارمل روٹین جڑی اچ دکاناں وغیرہ اور بازار جڑے نے او کھلی گئے نے۔ باقی ہے کہ اللہ تعالیٰ نی ذات کرم کرے اور تساں بھی دعا کرو کہ اللہ تعالیٰ کشمیر نے حالات پر رحم کرے اور ساڑی روٹین جڑی ہے نا، او بحال ہوئی جاوے اور جتنے بھی ساڑے جائز مطالبات ہیں، او بھی پورے ہوئی جاون۔ تے اچھو ہن سٹارٹ کرنے اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ اور اس ویلے بیسلی سائیڈ پر موجود ہاں اور ادھروں لے کے جاساں تساں کی اسلام گڑھ سائیڈ۔ اور اس ولاگ نے اندر تساں کی دساں کہ اسلام گڑھ سائیڈ پر جڑے کارنر پر جڑا کم کنٹینیو ہے نا بڑے پلراں نے، او کتھے تک پہنچیا ہوا ہے اور اج اتھے کیا کم ہوئی رہیا ہوا ہے۔ اور پھر جاساں انشاءاللہ پلی نی بیس وچ اسلام گڑھ سائیڈ، اور ادھروں جناب تساں کم دساں کہ کل جڑا دیوار نا کم کنٹینیو سی، او کتھے تک پہنچیا ہوا ہے۔ اور انشاءاللہ نیکسٹ جڑا ماڑا ولاگ ہوسی نا، اس وچ تساں کی میرپور سائیڈ نی جڑی صورتحال ہے، او وی دساں، اور ٹاپ نی جڑی ایکسپینشن جوائنٹس نا جڑی ورکنگ ہے نا، اس نے بارے چ ساری ڈیٹیل ہوسی۔ نیکسٹ جڑا ولاگ ہے نا، اس لازمی تکنا ہے۔ تو اچھو ہن کنٹینیو کرنے اس ولاگ کی۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ پانی دوبارہ اپ ہونا شروع ہویا ہوا ہے۔ اے کلے نے ٹھیے لگے نا تے دیکھو پانی انہاں چوں ہن اپر آئی رہیا ہوا ہے۔ شکر الحمدللہ جی، پہنچ آئے ہیں اپنی منزل پر۔ میں کہیا تساں کی نال منگلا ڈیم نی سیر کرائی چھوڑی ہے نا۔ پانی دوبارہ تو ہن جائی رہیا وا جدھروں ٹلیا سی۔ ادھر پتہ چلنا کہ پوری مویشی منڈی لگی ہے۔ تکنے پے او، اے جیہڑے سایہ ہوئے نا برج نا، اتھا سائے وچ بیٹھیاں نے ساریاں گاواں۔ مکس ہی ہن سارے جانور، خالی گاواں نہیں ہے، پوری لائن وچ دیکھو۔ اس لائن نی وی بس ہوئی وی ہے، اے وی سایہ تلاش کر رہے۔ کرین جناب ایکٹیو ہے اور کم جاری ہے۔ بڑے پلر نے جیہڑے کارنر ہے نا، انہاں کی سیٹ کرنے پے۔ کافی اگے پہنچی گئے نے۔ ایسے کا سٹارٹ کیتا سی نے، یہ سارا ایریا جیہڑا نا فائنل کری گئے نے۔ بالکل جناب، اس سائیڈ پر تکنے پے۔ لگنا شٹرنگ مکمل ہوئی گئی ہے تے کرین واپس لانی پئی ہے نہیں۔ ٹھیک ٹھاک۔ شٹرنگ لانا بھی شروع کری گئی ہے۔ اے دیکھو، اے جیہڑا نواں انہاں بلاک بنایا نا، اس نی لک دیکھو۔ شٹرنگ لانے نا کم جیہڑا ہے وہ شروع ہوئی گیا ہے، اور اسیں دسیا کہ کیا جی لک بنی گیا، باقی ساری لگی ہیں اور فرسٹ جیہڑی شٹرنگ ہے نا، وہ انہاں لائی ہے۔ اے تکنے پے او، اے بھی لگی ہوئی ہے، پرلی سائیڈ بھی لگی ہیں، اور اج انہاں شٹرنگ لانیاں شروع کیتیاں، اور یہ شٹرنگ لائی کے پھر مڑ کے اگے نیکسٹ کنٹینیو کرسن۔ اے پارلی شٹرنگ بھی لگی ہوئی ہے، اے تکنے پے او۔ اس سائیڈ نی شٹرنگ کھولی چھوڑی ہے اور کرین انہوں اس جگہ پر لئی گئے، اور نیکسٹ جیہڑی شٹرنگ ہے نا، اس کی لان لگے ن، کیونکہ کافی ٹائم ہوئی گیا ہے۔ کوئی تاں کل کنکریٹاں ہوئیاں نے، جیہڑیاں لاسٹ کنکریٹاں جیہڑیاں ہوئیاں سن، انہاں نی شٹرنگ جیہڑی ہے نا لان لگے ن۔ ہن اس جگہ پر کرین فکس کرسن، پھر ٹاپ اپر جاسن اور ادھروں جیہڑا نا اس نی شٹرنگ جیہڑی ہے نا اسی لاسن۔ اے ساری صورتحال ہے جناب اس سائیڈ نی۔ تے اچھو ہن جلنے آں اسلام گڑھ سائیڈ اور دسنے آں تساں کی کہ پلی نی بیس وچ کیا کم ہوئی رہیا ہوئے، کل جیڑا کم کنٹینیو سی او کتھے تک پہنچیا ہوئے۔ تے اچھو ہن جلنے آں اسلام گڑھ سائیڈ۔ فائنلی آئی گئے جناب اسلام گڑھ سائیڈ پر، روڈا نے اوپر اور جلنے آں ہن اور تکنے آں کہ پلی نی بیس جیڑا کل دیوار نا جیڑا سیکنڈ سٹیپ سی نا، او کتھے تک پہنچیا ہوا ہے اور اس ویلے کمے نی کیا صورتحال ہے۔ پہلے ٹاپ اپروں تساں کی صورتحال دسنے آں نا، کیا خیال ہے؟ ڈرون ویو تساں کی ادھروں دسیے پہلے، پھر دوسری سائیڈ اپروں نا بیس نے اندر جاساں اور تکنے آں کہ کیا صورتحال ہے۔ واہ جی واہ، دوسرا سٹیپ جناب ہاف تو اگے بھی شروع ہوئی گیا ہوا ہے۔ اے تکو ہن بیس نی صورتحال۔ جی جناب، تساں تکیا لگے ویو، کل جیڑا کم کنٹینیو سی نا جناب، او ہاف انہاں بالکل فائنل کر چھوڑیا ہوا ہے۔ اور جس جگہ پر کل شٹرنگ لان لگے سن نا، اس جگہ نے اوپر شٹرنگ فائنل کری چھوڑی ہے۔ اور اس نا جیڑا نا ہن کنکریٹ پروسیس شروع ہوسی۔ باقی پتھر وغیرہ بالکل ریڈی نے اور کنکریٹ ہوسی، اور اج ہوئی سکنا کہ اس جیڑا نیکسٹ جیڑا ہاف ہے نا، اس کی بھی شروع کرسن۔ اور ادھر تکن لگے کہ کتنی زیادہ ہائٹ ہوئی گئی ہے اس جگہ نی۔ اسلام گڑھ سائیڈ یا پلی نمبر 1 نی بیس وچ تساں ویو تکن لگے ہوئے ہو، اور ایوری ڈے تساں کی ادھر نی اپڈیٹ میں دینا واں۔ اور اس جگہ پر دیوار بنانے نا مقصد یہ ہے کہ جیڑا اے حفاظتی پشتہ وا نا، جیڑی اس نی ہائٹ ہے، اے ساری سکپ ہوئی گئی ہے بیس آلی سائیڈ پر، اور اس کی روکاوٹ واسطے نا، یعنی کہ روکنے واسطے اس نے تھلے بیس نی دیوار بنائی ہے۔ اسے طرح ایک دیوار پارلی سائیڈ بنسی، تاکہ جیڑی اپروں مٹی سکپ ہوئی رہی ہے نا، اے جیڑی سلپ ہوئی جانی ہے، سارا جیڑا ایریا وے بن ہوئی جانا وے، ادھروں پتھر وغیرہ پانی لگنے نال، اے تاکہ اتھے ایک جگہ پر رکی جاوے۔ اور اے جیڑے اس نے پلی نے جیڑے پلر ہیں نا، تاکہ اے سیف رہی سکن، اس نا اے مقصد ہے۔ اور ادھر نی ساری صورتحال تساں تکی ہے کہ ایک سائیڈ جیڑی ہے نا، پہلے انہاں مکمل کیتی ہے بیس وچ، پھر مڑی کے اس نا سیکنڈ جیڑا سٹیپ سی، او شروع کیتا نے۔ اور اس نی ہن ول کافی زیادہ ہائٹ ہوئی گئی ہے، میرا خیال ہے کہ اس تو اوپر مزید ہائٹ نہیں ہون لگی۔ اور اس کی فائنل کرسن۔ اور پتھر پائی کے نا اسی پلم کنکریٹ آخنے، اور وچ پتھر پانے، پھر نال ہی اج تساں کی زوم کری کے میں دساں نا، تساں کی نظر آئی رہے نا، جس طرح کل تساں تکیا بھی سی کنکریٹ پروسیس مکمل۔ اور جس طرح جس طرح اس کی جناب اعلیٰ فائنل ہوئی جاسی، تے پھر اس تو بعد پھر اس نی جیڑی سیٹنگ ہے نا، اس نی فائنل کرسن، اور اس نی سلوپ جیڑی ہے، اس کی سیٹ کرسن، اور پھر اس نے اوپر پتھر لاسن، اور پتھر لائی کے مڑی کے اس نے اوپر کنکریٹ کرسن۔ جس طرح سامنے تساں تکن لگے نا، کنکریٹ ہوئی ہوئی ہے، اس طرح اس نے اوپر کنکریٹ ہوسی۔ یہ ساری اپڈیٹ ہے جناب اج نی تازہ ترین، اور امید ہے کہ کل تک جیڑا نے یہ دیوار بھی فائنل ہوئی جاسی اس سائیڈ نی، اور پھر ہوئی سکنا کہ دوسری سائیڈ جیڑی ہے وہ شروع کرسن۔ باقی ہے کہ اس ویلے ساری صورتحال تساں تکن لگے بھی ہو کہ کنکریٹ نا انتظار ہے، اور کنکریٹ ہوسی تو پھر جناب اس ویلے نیکسٹ ہاف ہے نا، اس کی بھی کنٹینیو کرسن۔ جی ویورز، اے سی اج نی سپیشل اپڈیٹ۔ تساں کی بڑے جیڑے پلر ہیں، انہاں نے کارنر پر شٹرنگ لانے نا پروسیس جیڑا او بھی دسیا ہوا ہے، اور پھر اسلام گڑھ سائیڈ پر جیڑا پلی نی بیس جیڑا کم ہوئی رہیا ہوا ہے، اس نی ساری صورتحال بھی تساں نال شیئر کیتی ہے۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوئی تساں نال لازمی شیئر کرساں۔ ہن اس ولاگ کی اینڈ کرنے آں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑیو۔ اللہ سوہنے نے حوالے۔